ما اشکنگا اوں، سے چار روچے انچو گشگایاں کہ گلزار کوئٹہ سر نبی، راہ بہا بی۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ تربت سول سوسائٹی ءِ کنوینئر کامریڈ گلزار دوست 27 فروری ءَ بلوچستان ءِ دومی مستریں لانگ مارچ ءَ شہید فدا چوک ءَ بندات کت۔ اے لانگ مارچ ءِ چار لوٹ انت، بلے مستریں لوٹ بلوچستان چہ منشیات ءَ پاک کنگ بہ بیت و گار و بیگواہیں مردم یل کنگ بہ بنت۔ لانگ مارچ داں وتی گڈی منزل ءَ یعنی کوئٹہ سر نہ انت کہ بازیں مردماں گلزار ءِ خلاف ءَ سوشل میڈیا ءَ بازیں پوسٹے کتگ۔ چیزے گوشگ انت کہ گلزار پرماگ بیتگ و چیزے گوشیت کہ گلزار نیم راہ ءَ بہا بیتیں۔ ہمے پوسٹانی جواب ءَ گلزار چی گوشی، بیا اشکنیں وائس ءَ، بلے آئی چہ پیسر چینل ءَ سبسکرائب، ویڈیو لائک و شیئر الم بکنے۔ اللہ ءِ میارے۔ سنگتاں، گلزاری پاد اگہ لرزتاں، گلزار اگہ بہا بو، گلزار اگہ مراحت زو، ما اشکنگا اوں، سے چار روچے انچو گشگایاں کہ گلزار کوئٹہ سر نبی، راہ بہا بی۔ سنگت، منی کلہے پر شما، ما اگہ پدا تربت ءَ اتکوں، شما من تیرے نجت نکشت، گڑا شما وتی ماسانی لاپ لگن نجتا سنگتاں۔